راني زعفان. وقد حصد فيديو راني زعفان خلال يوم واحد عدد مشاهدات قياسيا قارب المليون مشاهدة على يوتيوب. ما فهمتش كيفاش خليتونا retard وافونسينا غير l'arrière، pourtant ربي عطانا الصحاري الجبال والبحار، وانتم عطيتونا غير الكاشيات والتعمار. ما لا يجي النهار كل حقار يدخل في مزبلة l'histoire. ولكن في هذا الفيديو ما مثلتيش فقط الجزائريين، راك مثلتي التوانسة، مثلتي المغاربة، مثلتي تقريبا الوطن العربي كامل. وانت راك زعفان شوية، خونا راك زعفان، راني زعفان شوية.